ڇا؟ تو ڏي اچان؟ چڱو هاڻي بس ڪر بس ڪر. ڪلهه کان وٺي ايزي لوڊ ڪرايو اٿئي وري تو ڏي اچان. هم عشق ڪرڻ جو نيئي سولا تو ڏي اچان. گهڻا ايزي لوڊ ڪلهه کان وٺي چئي چئي بيٺي آهيان ايزي لوڊ ڪرائڻ کان انگوٺو. بڪواس بند ڪر هاڻي هل. حالت ته ڏسو ماڻهن جي عشق ڪرڻ نيئي سولا. اهڙو سبق سيکاريان اهڙو سبق سيکاريان جو ڪنهن به عورت کي ڏسندا نه ته ان جي وات مان نڪرندو به ائين ته ادي ۽ ڀيڻ. ها ها ڪري ڇا ٿي دماغ خراب ٿيو اٿئي ڇا اچڻ ساڻ ئي ادي ۽ اما مراڳي واپس ٿو وڃين. توکي ناهيان توکي ناهيان. ها مون کي ناهين ها مان به چوان پيو ته مون کي تون ڪيئن چوندينء چڱو ڀلا ويهان ٿو. منهنجي سلفي کان وڌيڪ سهڻي، مٺڙي، منڙي، معشوقڙي، ڄٽ توکي اها به خبر ناهي تون مواليء کي ڪيڏي پياري آهين. منهنجي دل ٿي چوي ته چرس شريف جي ٽڪي وانگر ائين کيسي ۾ رکي ڇڏيانء، سڄي عمر نه ڪڍانء ۽ جيڪڏهن مان مري به پوان نه ته به قميص نه لاهيان، ڀلي پاتل هجي. سائين، مان سڄي سڄي رات تنهنجي ڪري ننڊ نٿي ڪيان، ڏسين نٿو منهنجون اکيون ئي سجي ويون آهن. هل ٻڌ، اهي جيڪي تنهنجا خيال آهن، صرف منهنجي لاء آهن يا ٻيو به ڪو لعنتي آهي؟ مئا، منهنجي دل ۾ تون آهين تون، جي مان ٻئي کي ڏسان نه ته مان ٻڏي مران. مر نه، مر نه، جيڪڏهن تون مري پئينء ته پوء موالي ڪاڏي ويندو ٻڌاء؟ هاڻي هلڻ جي ڪر، هلڻ جي ڪر، منهنجا مائٽ نه اچي وڃن، اڳ ئي پاڻ ٻئي مشهور ٿي ويا آهيون. رات جو اچجان رات جو. ڳالهه ڪم واري ڪئي اٿئي. مزو وري رات جو آ. پر مطلب ته مان پٽ تي ويهان. خير معنيٰ ته مان وري پٽ تي ويهان. نه نه پٽ ته نه مان تنهنجي لاء پلنگ ٿي گهرايان پلنگ. اڙي چري توکي ڪهڙي خبر منهنجو ته پلنگ به تون هين ته منهنجي ڪرسي به تون هين ته منهنجي کٽ به تون هين بنا واڏڻ جي. منهنجي دل ٿي چوي ته ائين هٿ هٿن ۾ ڏئي، اکيون اکين ۾ وجهي هڪ ٻئي کي ڏسندا رهون، پچون نڪري اچن خبر نه پئي. واه واه اڪيلا جاتا هلندي ٿي وتي بولا اڄ ڳالهائي ٿو ڏسانس من روح ۾ رحم اچي من ملاڪ ٿو ٿي وڃي. ڇا انڌو آهين ڇا؟ ڏينهن ڏٺي جو ٽڪر ٿو هڻين؟ ٽڪر مان ڪو وٺي نه آندا. وڃ ري، ايڏو ڪرنٽ، بجلي آ با بجلي سڄو پاسو ئي ساڻو ڪري ڇڏي. تنهنجو ٻوٿ وري ڏس، ڄڻ مين سوئچ سڙي ويو آ. اهو ٻڌ، اهو ڪڇ تي ڇا ڪيو اٿئي؟ انڌو آهين ڇا؟ ڏسين نه ٿو، هيء ساڙهي آ، ساڙهي. ساڙهي آ ته پوء پائين ڇو نه ٿي؟ او مئا، هيء پائڻ واري ساڙهي نه آهي، هيء ته اها ساڙهي آ، جنهن ۾ لسي وٺبي آ، کير وٺبو آ ۽ هن ۾ مان پنندي به آهيان. اڇا پنندي، مطلب تون گدو ڪمائيندي؟ ڇو، تون مون سان گڏ پنندين ڇا؟ نه، في الحال مون وٽ ناهي، اهڙي ڳالهه ٿي ته ڳوليندومانء. چڱو رستو ڇڏ ته مان وڃان. وري ڪڏهن ملندينء؟ ٽائيم ٽيبل ڏي. ٽائيم الا پاڻ گهڙي وٺ، باقي ٽيبل وڃي هوٽل تان چورائي اچ. اسان وڏا خودي ماڻهو، مان نيراني خون ڪندو آهيان، نيراني. هن عمر ۾ ڪڏهن ڪتي ماري اٿئي؟ سمجهي وئي ڇا؟ هل ري، جيڪو اچي ٿو مون کي سمجهي ٿو وڃي. منهنجي سڪل خوني جهڙي ناهي ڇا؟ اڄ هڪڙو ڪم ٿو ڪيان. پنهنجو خون پنهنجي گهران شروع ٿو ڪيان. وڃي بابي کي ٿو ماريان. گد ٿو ڏيانس. بس. نه يار بيمار ڏوهه آ. پوء هاڻي هي ٿو ڪيان. بابي جي منهن تي بابي جهڙو سيمپل ڳولي انهي کي ٿو ماريان جيئن هن کي خبر پئي ته اسان وڏا خودي ماڻهو.